رايكم كلنا نرفع شعار كذب، تخيلوا حن نقع من شق كذابين. كذاب، نعم. الاب والام والمنحوس والطيب والمفجران والخطيب والبيه والمسكين، لا ريت نملة فغمض واحلف انه دب، واكذب على الفل لا ما تقلب فلي، و2 زايد 3 عند ما تحسب، طلع ابوها 100 اقل شيء 90. المتصل لا اسالها ينقذك جواب، قل له بجنبك ولا عاد انت في بدني. اذا انت في مصر قل له سرت للمغرب، وان انت في تركيا قل له ذهبت الصين، والخل خله عسل حتى ولو هو قب، وسمي الحنظله حبحب على السكين. لا تندهش بالكلام هذا وتستغرب، في صالحك كل هذا القول يا مسكين. اكذب اذا كان ودك تستلم منصب، اللي بيكذب يروه الناس بتنتهي. اكذب على امك تضمك اسفل الحاج، وكذب على ابوك ويحطك بجوا العين، وكذب على المدرسة تعطيك يا طالب في الامتحان الاخير 90 من 90، وكذب على قايدك يعطي لك الراتب وانت في البيت قبل الناس باسبوعين، وكذب على الشعب انا من بيت ابو طالب واعمل مشجر من الظهرين والبطنين، وتلاقي برش خيرات بتحبب في ركبتك ويقولوا سيدي حسن وحسين. هذا الحقيقة اذا كذبتني جرب، اكذب سنة باتر الغنة قد تنوي، اكذب حرام لا تشوف اهوال وتشيب وبتحصل وتعمر بيت في 70. جرب، ولكن اذا جربت لا تطلب يوم القيامة تبغى جنة وحور عين. جنة وفردوس هولا لازم تحسب، احسب حسابك لك للنار من ذا الحين.